سلام أملاخ نعاكم يكون كبراتي حوات كنت لمود لومي وانا وزعباتات بزح فيديو حيزة متقلقو قدامي نرئة فيديو ناي حواري حنشمين حدا فيديو تطالوا دس دبلاني نمنتا ادقاقي مدمتو ناي اكزابير سب مغنياتو اتناتو تحستو شير كقبر كله داي حقو سوسابات اللو ازيس دقافا يقدف كله سي كمي غير كي اخا موغي قلبلو نمو ግን ሃዋር ሕነሽ ምናይ ብሓቂ ደጋፋ ይግደፍቲ ካብ አንደበትኹን ሰሚዕና ሕጂ ድሓር ከኣሲ እንታይ ኣለዎ ነቲ ፅቡቕ እንተበልና ሕጂ ሓደ ሰለስተ ቪድዮ ከርእየኩም ሕጂ ተዛረቦ ብጣዕሚ ማለት ሲ አንተ ወይ ሓደ ሓዊ ፅሒፍለይ ብውሽጢ መስመር ኣድኒቀዮ ንሕነሽ ኢልኒ ከምዚ ኣይተፀበኾን ብፍላይ ዛ ባንዴራ ኣገዳስነት የብሉን ናይ ኤርትራውያን ቤተክርስትያን ገለ እንዳበልካ ከዚ ክስታይ ምፍልላይ ፅቡቕ ኣይኮነን ገለ ድበሎስ ትምርድኡ ደስ ይልኒ ገለ ይልኒ ሓቂ ንዓይ ወላ ደስ ይልኒ ምክንያቱ ሲ ቤተክርስትያን ናይ ክርስቶስ ክትከውን ኣለዋ ኖ ሕጂ እዚ ናይ እግዚኣብሔር ሰብ ጌጋ የብሉን ኣይብልኒ ጌጋ ኣለዎ ተረዲኻን ግን ነቲ ፅቡቕ ክንርኢ ከለና ከኣስ ፅቡቕ ክንብል ኣለና ንኣብነት ሕጂ ብዛዕባ ኣብ ሊብያ ድግፍዑ ሰባት ሲ كسام معاسي يغنبل ألنا إلو استزارو ولا خص معكم إيه عندنا خا سلا أسرات كأر استزارو ولا قدم حجي نو أسراتنا حاليا لو منا نتصلي لو منا أنا خا دقافة يكون إلو الله طبعا ما يكون دقافة يكون أنا نكذب برسبي قدفوني يدي بالله الله حجي نسمع يوم مرحان نسمع يلو استزارو ولا كلنا نسمع يعني بتعمل تحقق سلن زي فيديوهات معناته أي ترد أنا يوم لنا يحسب نحنشم كم زي يا أوشتنا دلوت إيه كرح أنت قالوا مونغرافو اللي بناس في حنا سكن نسمعيه أنت هيدي ولا سكن نسمعيه دبلو لني نسمعيه دقة في تقاومي كابي أمم كابر استيوت إذا قريت عمبر كابي أمتي دقة فدو تقاوم دو أبيت ما أسر زلو أفتح قدو ورقتي بوم خوون أنا زخور دايدل أنا دقة فيكم كل أنا تقاومي كونكم أنا أتسألي أنا أقرق على أملا أخله حزبين هاقري كاي فكر شنو زقن نميدي أدقر فلكم نعرف ليس سبليت خزارب داد حد الزارو خاين قويني نبع نخلو سبكم اللي سكا أنا مسلوني بالليل دليتوني بالليل أنا نايزي مسحف أقل قالي سالسان كالتر عمت هاي تتصوتوا ميدي سبقن كزارب تدليو مسولي تازرئي كلها سوف تعزلها أو أنا أودغ لذي قال أسرات زملكت نحر أسرات دين حل خوينا عبيت ما أصير تحت مريد دلو حواتنا دكنا مقالا قلتنا نقرفنا دمت أناسي يا حجينا أسرات حليتو سنة سوات كونوا دحان أسرات حواتنا نديو خمينا حليل الحنان فلتنا إذا أبزي لوكم بلغو ورزي سلطات ملسخنا ما يدل إن أسرات حواتنا يوم أكلنا يوم تنصبنا حواتنا هم لكس أكلنا يوم كمين الساقة كمين سوم كومينيكيت نقبل حن فلتنا أبزاز مزاخ من لسقن مس اللي توني بي سيزن إحنا حزبين هاجرين كان فكرة بالعصر شو عتك زي زاربكم ميت خدق مالكم نهزب خان هاجر كان زلك كفقر خمتة تقصتيركم يتسلي نهزبين هاجرين يتسلي يقلقل من اختات بسرات نقر وانقل لي نقر ملقتات بسرات نقر آمنت حوات كاخي يقفع له بيت ما أسبت له يساقه سوء يساقه جن عنت لقرك نقرأكم وانجل مخانا أمن وانجل سبيخو تأسره وانجل سبيخو تمجزه وانجل سبيخو هان تدربي بنابس تبلعي أنبي بأفت مسحب زنبقوا أنا سيزني امن جاقانو له أعطم سبعتنا اكزي أبير هزب أحسن النانديو كمان حزبي دك عدي دك حزبي متعودتي مساي زعبيو اند حرت قبل بيا بحر خوزدون كوينو قصالي مغبنا بحر خوينو مغبني عسان دحردا خوينو مساخا زعبي زبل عصتي قصالي كليتوم اند حرب حرام تمقاقيلو وكسع معاسينا خمزيلنا خنقصلك اي بحالندي ناغر كصركا محدر مغبنا بحر خوينو مغبني عسان دحردا خوينو مساخا زعبي زبل عصتي قصالي كليتوم ندحر بعرام تمقاقيلو وكسع معاسينا خمزيلنا خنقصلك اي بحالندي ناغر كصركا محدر كمنفساونتي حزبي مبال ارتراوي مباس منفساونتي طمنا امن جغانو تولم كتم بوتو عندنا خمس حق قدس
ጳውሎስ ኻተን ብትውዕል ደለኻ ጳውሎስ ሃገረ እስራኤል እናበለ ይዛረብ ነይሩ ኤርትራ መጀመሪያ ኣብታ ቤተክርስቲያን ልክምና ኢትዮጵያን ባንዲራ ክትውልሉ ኣብታ ቤተክርስቲያንና እዚህ ህምቀትና ያገልግልቱ አላከም ዘሎ ማለት ብዛው ሀገራውነት ካብዚ ዝጅምር ኢትዮጵያን እኮ ባንዲራው ይዞ ክጽልዩ ተባዝረው ክሰፉ ኣብ ቤተክርስቲያን ስለዝረዋዩ እዚህ ወለ ግን ኣብ ቤተክርስቲያን ስለዘይራ ያ ባንዲራ ኣብ ቤተክርስቲያን በከም ዝነውር ገይሩ ስለዝራዩ ናሃገሩ ባንዲራ እስከም ጽላይ ከም ነውር ስለዝራዩ ክደፍራ ያካለ ስለዚህ ብዛው እዚያ ያታቶ ጎይታ ይባር እሺ ሰማካ ኩስር هو all right what do you think هو تايديو باستر ታደምጻ ደሎ ሐሳብ ሕጂ ብፍላይ ኣብዝናትና ማንነት ተሸርሽርዎ ደሎ ግዜ ሕጂ ኮ አይደንቲቲ ንምምላስ ናንጻር ዘለና ተፈልጥ ኣለኻ ፓስተር ሓው ተሸርሽሩ ጸንሐ አይደንቲቲ ኮ እዩ ሕጂ ገለም ብውሽጢ ገለም በደገን ተሸርሽሩ ኤርትራዊ ኢሉ ዛረበካ ርእሱ ደንሉ ሰብ ኮሎ ሕጂ أنا إتراوي خمس ده حفر سب كوجاتي مكان هون خو بقى أنا مش هالله بقى حاجة ده بقى يلو بعلو ده عربي سب كهاترك حاجة حلو عرب زبالة إذا حتى أب تاريخ حرمتنا بكالة كنا أتوم برجزاتي أيدنت مدفع كاب تقوم ولا حدا نتسب بوزة حرش محلافي أب تاريخ حرمتنا مال مسحف تصنيعك نتسب again هاردش بتدقق مو يلوم خا كله كنا تتصلى يبل كابت حدا استاهلوا بزح كياتنا لازم نسب حجي نتي ايدنتيتنا نمرس لنا مالك ስለዚህ انا كمناي املاح سب كمناي مصحف قرص ممهر دفرحن سغون كتنققلو زلني اريا بيتكريستيان هاغراويت كنا خف كيتم that's the point رديكاني بزعبا زي كنا حجيزا بانديرا دبلا مين بوينت خوينا كاي نغبر دحزنا ግን ታይ መስልካ أبنا إيرترا بانديرا لطيفكا إثيوبيا وخمص تبعات يبلو تيناتنا حساب كا مالتيو منغست إيرترا حزب إيرترا مسبخ يكون انت بولبي تدالدلو منفساو ነገር ንምዝርጋሕ ስለዚ أنا يبل አይጻረሩኒ አይድግፎኒ ማዕከላይነት እዩ ዝድሕስ ቤተ ክርስቲያን ግን ፑልፒት ነፃ እንተ ገበረቶ ስለዚህ ኤርትራውያን ቸርች ይብል ጽሕፈት ነፃ ተገበረቶ كنوصل زجبا إنا خاب قرابتنا نوصل نبر كنوصل زجبا كنوصل يبلنا. أبتسب مسرح نبر أتوبان ديرادي مسرح. أتسب يدد لك هذا الدعاء حاجة. إرتراوس من دقة يكونن بانديرا يكونن. أتسب مجمرة. أتسب من النوتو إرتراو مهان بحرق مين كاي فليتون ترديون. بها قرو خورع كك ألف دلو تخوينس تودي بها لا أنا مالتي. تتقولك كم عاد لا النوتو خير خير. هاي مجرشة حتى نمج أرش حتى أوكي ماشي نمج أرش حسب كم قبلينا مو I think كنودينا كسب زدولو من أربعة بز زعبازين زرارة أوكي هنوكي قبل لندن هو تا حتوي انت عن عي انا بلعبست الورق حتى ليله نخو استي مودعتها زخون اي بودي اوف كرايست ويكا ناي تشيرش صراح اذا استدي انا حريت اسكي تحيت كان لها دمسها تحيت له هنوك دمتي تحيت له حج دهنا له باغط بس حج ذلك هلو ابوس كتل سامعنا لها هو حجين تاعي مالت حدث كده في بخريستوس يسوس هذا اللي حدث مالنا تعالو متعرف قدس كان خمسة حبرناها كل ነገር ማለት በዚህ አይሁዳዊ ወይ ጽራዊ ባሪያ ወይ ጧ ከምዘል ይውዝ حبرنا ሓደ አካል ክርስቶስ ከም ዝኹና ይውዝ حبرنا እቲ ምስል ርድኢት ኣብቲ ሕጅን ጠቅሶ ደልና አርእስቲ ነዳህራን ስካሉት ማለት በኢትዮጵያ ጥራሕ ንሪኦ የብልና እዚ ነገር እዚ ኣብዚ ሕጅ እዚ ኣብ እንግሊዝ ኣለኩ ኣነ
أبتي body of Christ سي أب عاد إنجليز أب لندن دلنا عدو سلمتي كلها هنا وأتوات أجو خم أرستي كم زي مسحات هذا وينتي تبقى أنا رأيه وبدرس نصبح نبوس أبتنا كريستنا بدا أخايا بتشدو بخمي عينة من قدي بنقاعد بس نجرز نخيدي حتى تدلي لما تاي بإثيوبيا سايد راح طريقنا يو تاريخنا خبنوي ومسلد خوني ومور ناشوناليزم تقبرنا دلو سلازي وصل دبلر ديت أتحساسبا كحلونا كمي تريو أبوستلسي مالتسي كمي جيرنا دعينا مو مالتكا وحليف ناس متساعدو متسلمتي مسكال وصل حدا مخانا تردينا نخن بريو بتني حدش كدان أشومو حجي إذا نجرز مالتي بارير كفتر يو أبا أمورنا لازم كمي تريو قرب تعتبر حلنا بزي أبو اوكي تسميك يا بوسل هي بحق تطبق تحطه اوكي هي بحق تطبق تحطه هينوك اللي مش هو هينوك لك ثانك يو هينوك حوي الساعه اخذ صبيا صنيحه ولا ونتريت حتى سو بقى مع هو مثلنا انا بمولو حزبي كفلطو زلوو مالتي كفلطو زلوو بمولو حزبي نحنا كريستياناتنا داغم تولدنا اينا هينوك حويون حويسنا كنفلطو زغبانا داغم تولد بارت ناتنا اينايو نورمالي مصحف قدوس يعقوب 1:18 تيتوس 3:5 وانجيل يوحنس 3 كاب 1:6 على قرنطس 5:14 افيسون 2:10 نورمالي زوم صحفات زيهم هلا اشع كم تولدنا يم دزاربونا هلا اشع تولد ግን توشطاو سبنا እዩ ሊተራሊ ከምቲ ሄኖክ ዝብሎ ከዓ ገላትያ 3:26 ክሳብ 28 ይኻ ደቂስካለይ ወብኡ ናብ ቀዳማይ ቆሮንጦስ 12:13 ለካ ላይ ከዓ ቆሎሴ 2:12 ቢሉ ማለት እዩ ኩልና ሓደ ሙኻና ይዛረብ ኢትዮጵያዊ የለ ኤርትራዊ የለ እንግሊዛዊ የለ ጃፓናዊ የለ ብራዚላዊ የለ ሓደ ዝኾነስ እንታይና እዩ ሕጂ ታ ክንፈልያ ክንክእል ኣለና ማለት ኣነን ሓደ ኣሜሪካውን ጎይታ ምስተቀበልና ስጋና ሓደ ይኮነን ምድራዊ ዓድና ሓደ ይኮነን ባህልና ሓደ ይኮነን ኣተዓባብያና ሓደ ይኮነን ሽምና ሓደ ይኮነን ልምድና ሓደ ይኮነን ሓደ ዝኾነ ናተይ መንፈስን ናቱ መንፈስን ናቱ መንፈስ እንደገና ተወሊዱ ናአምላክ ሰዕባ ኣሎ ናተይ ካ እንደገና ተወሊዱ ዋላ ጽባሕ ከዓ ስጉኡ ኣብ ኣሜሪካ ቀበሪ ስጋ ኣብ ኤርትራ ቀበሪ ንሰማይ ኣብ ሰማይ ከራኸቢና ክልቴና ሕጂ በይናይና ሓደ ኮይንና ክንፈልየለና መጀመርያ ሓደ ዝኾንና ብሙሉእና ኣብ ሓደ ኣካል ተረኸብና እዩ هي أتبلت قدام قرنطس 12:13 كلنا بحد منفس تأميقنا إنامو مالت بيتا مستقبلكو نعاي نأمريكاوي نيوغانداوي نعراقاوي نإثيوبياوي نخال بمولو نتو بيتا تقبله ناباخا متصالو خزول نت منفس كل سمتين منفسنا نا وشت خريستوس تاغيرو يتيو او وشت خريستوس اتينا الذي اقول في 3 خاب 1:3 هيوتكم اب كريستوس تصوير لازم لذي اين حد خوينا تزاعتنا الله علم تدعتنا له علم كريستوس يبحث أنت بايتا تمتينا جن من بيننا إنا كلنا بحلنا لمدنا قانقنا تعبينا بقولنا حدينا بنن بيننا إنا كم فلالينا بيننا حدا بيننا نفلالي حجي إثيوبيان إرتراون تقريبا حدا ديهم هو أنا الإثيوبيان بمولو محواتي أمنتي حدا أوش كريستوس تتأمبرنا كمان كابناي بسجع حواتي نمنفس حواتي ولتناي لترى لنا عي أبت منفس هو نجر تمتيها كاب بسجع أمو كم ناتينا أملاخ دي فرحو منفسهم أوش تخرطو زي تصنبرة أحزاب دبلني عنتو يتايو نا أملاخ دي كتولو ويد مدحان نايسيت أن نجر زقبرو اتوم نا أملاخ فوري ادلوم ناتي امنا دلوم سوب قربون يسوس تزارب عيزيا أبو أديخان حوات كان صور نو أدين حواتين دا زيو من ديوم يدو أرزي أخنا اسمر الله خنك إلال لنا جن هنوك دبلا بني إيش تير مردا إذا مردا أزل لن حجان بنيش تي بتازبلنا يا ترى ارتراوينا الباري تدبري زبل حق يخسمر الله نيش يمردا دلو بقى ان بيننا انا كنز دبلتو تاغوال دويلا مالت نابنا ايثيوبيان تشيرش كي تخدي خايلكا اذا اخ بديلاتنا انا خو يبل والله يبل محبي يطقموا لكن لله حج خما ناتو صل يكونس فقر اذا نبر بحلايه فقر تنابير كات عرق كات ملس نمبر حبا ايبلني
أزي أدبلكو جن حجي كنت إنك الله زلنا عن طريق خماي بانديرا مسؤول كاباستر مسؤوله بانديرا نحن نكيفو حده لحد أنا إيرتراويان شر أبزلو أساوس داكوتا خيدا خجلجل ساوس داكوتا ما تلعب بتخسرني يكون اسم معنا بتأمل حوا شون ولا أنتم مسؤولكم إيرتراويان شر تبصوا فيري بسبب لنا إيرتراو دقة عند دعدع كيف ميت ولده أنت خوي نجن أبزي أدا أمويل اليوم إثيوبيا أو متخ كافن خالدي وانا نمنجست أملاح صراح لي كنا نسرح وإسبانياوي ويكالا عليه فلان إحنا قران اسكي إثيوبيا وان جيروم وين نحن قبري بلنا أبز غدو حاجة إثيوبيا عن شرش يوم دلخ جاءنا جن تهلكا فقد أملاح ديو أي كنا نكون كل ملص دلخ جن it doesn't make sense كم زين سبسي أمره خلوا جنا مأسر نا إرتراوان بانديرا نا إرتراوان شرش بس خا أصوته ماليش ما شب إرتراوي كوني بزي نكتسب حجر كم زلا تخرع كم زلوا متراوت حجر مردائي توانا كم سمياو ايدنتيتي مدراو ايدنتيتي خاهم زلو إرترات بحال من قارن بتسمياو قل مش كله أكل حدا مخانو وانا خاطنا يسمياو مخانو تقدماي مردائي توانا نمبر بزي إرترا بانديرا بزي إرترا شمسي أي صبح دوركو نخميه تردي نخون تصفى قبر حجي أنا نهار إحنا شم تردي إلو له بقول نجار حدا أتي نايمنا وانجيلا يعني مأسرهم عسب اللوه نوانجيلي لهم كسبت أسورسي عم تحف قدسون السيد الله سلا وانجيل مكرا خطقبو سلازي تسلي لهم يحلي لهم يلو thank you نولو تصبو يس كلاي أنا دقافة يكون كوني لو حجي سبسي دقافة يكون كوني لو بقفون دحر تزاري بوسي دقافة إخا أي بالني بك أنا دقافة يكون كوني لو حجي نمنتاي مو ديك أوام نمنتاي مو دمتو دي سمع دبل زربا حسب كما تعكم يخلي نقولاتنا يخوم دمتنا كندنا على الباسور قويتش هورا ازراسي عاويلو دي زارب دبل كما تعكا خلي حسب السوق أنا عيد ملكت نمنتاي يخوم دي جابرة هورا احنا شنبيني كونا نكو بزعبا قداي إرترا دي زارب بعلينا تنسوسين حاجة تزاريبهم فلتو ليهم سلا وطع حزبي ولا سلا بوليتيكا تزاريبهم فلتو أي فلتنيهم سقيلهم وراي منفساونا زي من قبرو بوزحات كتوعال كخلي أقلقلتي ناي إيرترا بعال باسر بين قلد بهالالو أوستراليا لو بعال باسر داويت عقبة بهالالو كن دايلي مخزر زوم بعال باسر قال ملا بوزحات اللو باسرات كنا إيرترا قد داي منن تزاريبهم دي فلتو بعال باسر تسفات إمولو تردخوني حجسي اتي أدولاسي أو حين شمتعين متى أتبزح دلا بزعبانا بوليتيكا بزعبانا إسورات تزاريبهم دي فلتو أقلقلت أملاخ قالو كوب إرترا أبتيلو وراي منفساونتهم تراي دغبرو مالتي حجي كاباتو من تخونه حوار احنا الشم بقى انا سي اي زاربني تيلو بقى مسلونا حلولو كزاربنا عي دس ملن انا نبلكم علىكم زناي بعل قويتش ناي بعل ازرا دمص تدخو دس بلني زي توسن خا دمص زارب الله تري لخا اب ليبيا زلو سي سامع اسكن بلكن كيلالنا يبلالو نتوم اسرات كاسي ندنقصلهم نحليلومنا يبلالو حجي اتين حدا غلطة جيجاد تجاجين فيديو حزنا نحن شمكن كسوق قبل نبرسي نساتن جيجا خمزلوا خوينو نزي إتات صبق نجر كأس نمنتاي ده رأينا أنا دجا فيكم كنوا بلالو قبلي بقى نزت أفرو له حزب ناس سامع عسكن بلالله هننقص على يبلالو زين على أكلنا يفتحيو أبتخا سل صورات كأزار بالله مالتي دجا فيكم كابلالو أبتحر خاريو بعليتنت بيت خرسيان أي نفلالي نسب كريستوس نسألو نمبر بانديرا إيرترا قلقلا أي نسألو بيت خرسيان هاي كريستوس يابلالو قل عينت مرداء كابزي حجي إزيتات تصبق كنرو خلو ناسي زي رأينا يدينا خويناتي فيديو ولا سنتصبقو قديفنا تحماط رأينا نزارب أيردأني أنا كموقوس قني حواتي كلت عيني دلني جيجا يرئي تصبق يرئي بزنا قرز قل سبات موقوس متكل يقولون قلبلني قدايا يكونن أنا ناي متكل سبي وقن حق إيجن سب تصبق سرح كله تصبق يدبل تصل إيه بالليل تردي خاني جيجا آخر خلوها أيفالن يبل مالتي حجسي إذن إكزابير سب هواري إحنا شمسي كمزي بحالة أفاق ميتناس أين هرمو بيني يكونن بزعبا قدا إيرترا دي زارب كني قالو دي زاربو بعلينا تنسسينا حاجة تزاريبهم يفلطني نعتاتهم قن من تايدي تزاربو دولة بسبيلن اتا بترس اب حنا شمطرا يبزي حنا اتا دولا ترديهوني
يا برقص أبتي دزارو بزنبرة بزعبات كلتا ميتيسان حدا كلتا هيمانوت قال جيجاتات نيريو جيجاي لاينا بتفرمكم وصو جيجاي نيرو جن السوط راح ساين رأي مالتي أنا أبزغ أنا لك هذا بالله حسب كاتزاريو ترجع أنا هذا ما عاد الله خمس سالك ما عاد الله خمس سالك مين كتقرهم ياكم أنا نهار إحنا شم بتن جيجاتات ترايكم كندريو እግዚአብሔር ምስክሬ ይሉልክ አለሁ አነ ንሕነሽም ከናኦፎ ይገለ ግን ብጣዕሚ ኣብ ልዕልዩ ዓብ ክብሪ ይደልኒ ብዙሕ ሒኻ ካብኡ ድምሃር ብዙሕ ይድኽስብ ማለት እዩ ከምዛ ኢደ ይፈልጦ ኩሉ ቪድዮታት ንሕነሽም ወላሂ እዚያም ጻለት ኢልካ ንክምጠልካ ኸለ ምንም ጌጋታቱ ፈልጠ ዓወታቱ ፈልጠ ማለት እዩ ዳትሶ ያነ ክሳይድ ብድሕልዎ ነዚ ናይ እግዚአብሔር ሰብ ምክንያቱ መዓት ክቡር ነገር ዘለዎ እቱም ሰባት أقلل بالكا أب حدا أبغى حف نقدر تتوصف أيكونان نبي حكي يدلكم لو مي حدا نعمل حسب لو إلى لا تجري من إحنا شم كم زايد سبين هنيرلني أنت هيدا بلا مرد أيد الله كتصبح مرد أيدني نتيانا أي قداي بانديران أي ناير تراين شرط أي تقول بلا مالتي كم زي سايد تصبحون يا حجت أيو تنجي كتاتراي قوريتنا سلنا جا وحدة لنا عندي تشجر دحين زيا كميجر راح عن الصاخرة نفتنا هوا رح نشم هجرف زلا أخو ويدما بزعوا وطع حزب زي قدسو سب قال غيركا مسأل نقارط نسو بزعوا أسراتي قدسي كوان دوت سمعهم لهم نسو زعوا حزب يحلي ودكتكم سلازي نسب العلابي لنا أي نطلع هوا رح نشم كبر نقر دلونا أملاق سبي دخام الله صبق قون خالو تودع دخام تراين دا أرخامت يها سب دي مخصص زي كلها نمهر الله بقى أبت تصبق بل أبت حماق بل زي أقول لكم لو ما أنتي متي هوا رح نشم كبرنا أملاق سبيها كم تجيجها عقب نبلكها أبت تصبق كجنع نبلك لنا نسخة برختنا يمدر إرتاحها برتع انت تجاجها عقب كنبلك هنا أبوصل قبل يوم زد دخروا أنا متى ما يدخرني أبتتصبك عن كل زي خد نقاك أجوها قبلك يا مالتي منياتو يا أنا ولد أملاقي تردي خني سلازي زي ناكزابير سب بجهم بنيجاتيف نجارين رأيو بوزح تصبوا نجار الله قبلكم دلني أنا شنو حقو سلي لكم كن نسلا حكي إذا زرب لهم فيديوهات معلومة سكرية مالتي نغطل نحنا آمنتي حدا سرعة نختل هزبي قال يكوننا نحدا سرعة كنسعب زتأكبنا هزب أيكوننا يتسمنا بعلو أماني مالت أب حدا نقر زأمن مالت إحنا آمن تينا نأمن بإجزابيرنا إجزابير مالت نبز حسن أب سماي أب روح زلو مسموت كات راح فيت نفيت ترخبه شعور زفردكا أبنا هيوت كاز قربلكا أملاخي الله دو يلن زي فلت نبزحات أرات نقر لمن تاين الصوم زريوه نقر يلن بنا خيات بقبرز فلت زير بحريو توم زريوه جن يريوهم أبي معلتاو هيوتهم يريوهم معلتاو سقمتهم يريوهم توم زيريوه عير رأيني نعنا ننريوجن نعنا ننفلتوجن نفس وقف سقمتنا هياو أيو እግዚአብሔር ጸጋይን ዕርደይን ከሎ አምላኸይኒ እብሎ አለኹ ብዙሕ ሰብ ብዙሕ ብምልማን ይዛአምን ብዙሕ ብምዝራብ ይዛአምን እግዚአብሔር ከእምኖ ይዝጽዕር ሰብ ኩነታተይ ሞራአዮ ዝሓልፎ ዘለኹ ይትርየ እንዲኻ ደለኻ ኣይትዝክረን እንዲኻ ከም ዝባግበር ከም ትኸይትገብር እንዲኻ ንእግዚአብሔር ኣምርዳዕ ብዙሕ ግዜ ዘጥፍእ ሰብ እዚ ግን እንታይ እዩ እግዚአብሔር ጸጋይ እግዚአብሔር ዕርደይ እግዚአብሔር ዝውከሎ አምላኸይ ኣርባዕተ ነጥብ ኣብ እግዚአብሔር እንደህርዳ ተወኪልካ ولا تخسر زقبو يفتح تفتح يخلو أسري نعها أي ملكة كاني نعها أبغى خناف عندي هذا اللغة أبصق أقوى هذا اللغة أي رغبة كاني زابير زمنو سب زابير زو كلوس قال يخون ودي أفريقيا وخون أوروبا وانا يخون زريزال تزلو تنبيت يمسألك أي يمسألك أبغى بقى تتصوع أي تتصوع لعلو كله تنبيت زخانة تنبيت قلنا نقولكم كي زبلة أي كرغبة كان سقاي والنابدون كان أي كقربني نمنتاي نلعل سمت إخا غير كايو إخامو أولوس كزارب كله أب رومي عسرته እግዚአብሔር ዝጽውዕ ዘበለ ክድህን ይሉ ኣብ ገለ ኤሪያታትና ህይወትኩም ቻሌንጅ ዘለኩም አውኡን እግዚአብሔር ተወከሉ አውኡ ስም እግዚአብሔር ጸውዑ ሃሌሉያ አሜን ካብ ዝመሰለኩም ትጽልዩ ስም እግዚአብሔር ጸልዩ ለማዓንቲ ነቢያትኩም ሓደ ሰብ እግዚአብሔር ጸጋይን ዕርደይን ዝውከሉ አምላኸይኒ እንድሕር ዳይሉ እስኹም ተነበይሉ ንልዑል ስም ጸግዒኻ ስለ ዝገበርካዮ ከይዘበለ ኣይከረኽበካኒ ተቓይውን ኣብ ዱንካንካ ኣይከቐርብን እግዚአብሔር ዝፍቀር አምላኽ ንዘይ ፍቀርኩ ከተፍቅሮ ይትኸልኒኻ ዝፍቀር ባህርን ዘሎ ይኻ ተፍቅሮ
እግዚአብሔር ሰናይ አምላኽ ስለዚህና ነፍቅሮ ብሩኽ አምላኽ ስለዚህና ነፍቅሮ ዝፍቀር ባህር ስለዘሎ ኢና ነፍቅሮ ልዕሉ ሁሉ ኸ ስለዘፍቀረና ኢና ነፍቅሮ ነቶም ንኣምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩኻ ኣተጸውዑ ኩሉ ንሰናይ ዘድግፎ ንፈልጥ ኢና ኣምላኽ ዘፍቅሮም ኣይኮነን እቶም ንኣምላኽ ንምንታይ ይመስለኩም እግዚአብሔር ንኹሉ ይዘፍቅር ዋላ ነቶም ዝጠፍኡ ጎይታ የፍቅሮም ዋላ ሲኦል ንዝኣቱ ሰብስ እግዚአብሔር ስለዝጸልኦ ኣይኮነን ሲኦል ዝኣቱ የፍቅሮ እግዚአብሔር ሲኦል ዝኣቱ ዘሎ እሱ ንኣምላኽ ስለዘየፍቅሮ ኣምላኽ ንዑ ስለዘየፍቅሮ ኣይኮነን ስለዚ እቶም ንኣምላኽ ዘፍቅሩ ማለት ናይ እግዚአብሔር ፍቅሪ ተረዲዎም ስምላሽ ዝሃቡ ማለት እግዚአብሔር ከም ዘፍቅሮም ዝፈለጡ ሰባት እዮም ዘፍቅሮ ሃሌሉያ አሜን ኣጥቢቁ ስለዘፍቀረኒ ዶኛልና ናይ እግዚአብሔር መንፈስ ለይትን መዓትን ደለይዎ ኢኹም ነማተር ክንደይ ዓመት ወስደልኩም ብዘይ ገድስ ስለምንታይ መስልኩም ብዘይ ብኡ ምንም ክነስልጥ ኣይንኽእልን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንባዕሉ ናተይና ሃትኩምን ኣብነት ስለ ዝኾነ ኣብ ምድሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ ን30 ዓመት እዩ ነዚ መንፈስ ዝተጸብዩ ከመይ ፔንፉል መስልኩም ከመይ ከቢድ መስልኩም ቀሊል መስልኩም ቀሊል ኣይኮነን ስለዚህ كل ጊዜ ክንፈልጦን ክነሰውዕለን ዘለና ነገራት እንታይ እዩ እንተይልና መንፈስ እግዚአብሔር ናይ ግድን ከትልየና ብዘይ መንፈስ ኣምላኽ ኩላትና ክንፈልጥና ሃገርመኩም መንፈስ ኣምላኽ ንዓ መንፈስ ቅዱስ ምጻእ ንብል እኮ ኢና ሓቂ ግን ንገለና ይድንጌና ግድኹስ በዓልና ናኣተው ትስራሕ ይድንጌና ዋ ክሳብ መዓስ ከም ዘይልናስ በዓልና ጃምፕ ጌርና ናኣቱ ምንም ክነስልጥ ግን ኣይንኽእልን መንፈስ ቅዱስ ኣበይ ኢኻ ትረኽቦ መንፈስ ቅዱስ ኣበይ ይርከብ ብዙሕ ትምህርታት ክሰምዑ ትኽእሉ ኢኹም ንመንፈስ ቅዱስ በቃ ከመይርካ ከም ትረኽቦ ዝብላ ርእስቲ መንፈስ ቅዱስ ብመንፈስ ከመይርካ ትጽልይ ዝብላ ርእስቲ ንመንፈስ ቅዱስ ከምዚ ብዙሕ ርእሲ ክትርከብ ትኽእል ኢኻ ነቨር ብኹም ኣይትረኽቦን ኢኻ ንመንፈስ ቅዱስ ገርመኩም ሓደ ካብቲ ቤት ትምህርቲ ዘይብሉ ኣምላኽ ኣብ ቤት ትምህርቲ ኣይርከብን መንፈስ ቅዱስ ንመጽሓፍ ቅዱስ ኮሌጅ ሳለና ዩኒቨርሲቲ ሳለና ናይ መጽሓፍ ቅዱስ ናይ መጽሓፍ ቅዱስ ናይ መንፈስ ቅዱስ ቤት ትምህርቲ ግን የለን ናይ መንፈስ ቅዱስ ኮሌጅ የለን መንፈስ ቅዱስ ንዓይልካዮ ዝመጽእ ኣይኮነን መንፈስ ቅዱስ በቃ ባዕሉ ንመን እንታይ ደልዩ ሰሌክት ገይሩ ኣብ ሰብኣትዩ ስርሑ ዝሰርሕ ኣምላኽ አሜን ሕጂ ግን መንፈስ ቅዱስ ብዙሓት ሰባት ከም ንፋስ ከም ሓደ ሓይሊ ከም ድላይካ ትገብሮ ከምኡ ዝርድኡ መንፈስ ቅዱስ ግን ሓደ ኣካል ስላሴ ማዕረ ኣቦን ማዕረ ወድን እዩ ድማ ብስልጣን ብሓይሊ ብኩሉ ነገር ክፈጥር ዝኽእል ብጣዕሚ ዓቢ ኣምላኽ እዚ ዓቢ ኣምላኽ እዚ ኣብ ቤት ትምህርቲ ትረኽቦን ኢኹም እዚ ኣምላኽ እዚ ትጸምእ እሞ ትደልዮ እሞ ስድማ ባዕሉ for a special purpose ይናባኻ ዝመጽእ ኩሉ ግዜ ክነስተውዕሎ ዝግባእና ክንፈልጦ ዝግባእና ነገራት መንፈስ ቅዱስ እንተዘየላ ሓንቲ ቤተ ክርስቲያን እንተዘይብላ ወይ ሓደ ሰብ እዚ ዝለኩም ዘሎ ኣብ ዘሎ ዕዮ ከዓዮ ክርስቶስ ብመንፈስ ሞይቱ ይብሉ ኣብ መስቀል ኣብ ሲኦል ኣብ ኢድ ኣጋንንቲ ወዲቑ ዝብሉን ወረለው ኣብ መጽቲ ደቂ መርገም ክርስቶስ ስለ በሰለስቲኡ ሞይቱ በመንፈስ በነፍስ በስጋ ኢየሱስ በሰለስቲኡ በመንፈስ በነፍስ በስጋ ሞይቱ ኣብ ኢድ ኣጋንንቲ ወዲቑ ኣተዓመፀኛ ሓጢአት ደገሪ ዳሞ ኣብ ኢድ ኣጋንንቲ ዝወድቕ ሓጢአት እኮ ምስ ገበርካ ነፍስኻ ትመውት ኢየሱስ በመንፈስ ኣይመውትን ይብለካ ትሕሱለኻ ናቱ ሓጢአት ኣይኮነን ተሰኪሙ ናተይ እናትካ ሓጢአት ከም ዘይብሉ ቅድም ክነግረካ ተሓሳዊ ኣታመታለሊ ሰለስተ ጥቕስ ክጠቅስ ግዜ እንተዳርኺኒ ምዕራፍ 8 ሓጢአት የብሉ ቁጽሪ 44 ንስኻትኩም ሲ ካብቲ ኣቦኹም ዲያብሎስ ኢኹም ታ ግብሪ ኣቦኹም ትገብሩ ድማ ትደልዩ ኣለኹም ትምኒት ኣቦኹም ክትገብሩ ንስኻ መጀመርታ ቀታል ነፍሲ ኣብኡ ሓቂ የለን ሓሳዊ ክሕሱ ድማ ካብ ርእሲ እዩ ዝሕሱ ቁጽሪ 45 ንኣይ ግን ሓቂ ስለተዛረብኩ ኣይተኣምኑን 46 ካባኻትኩም ብሓጢአት ዝረትዓኒ መናል በሓጢአት ዝረትዓኒ መናል ሎ
من الله بحق أزل شعات قدر أسران شعات انتايل أنا نعوب هذا بلو أقبر يمه بيني أحد جنين قدر أسران شعات انتايل أنا نعوب هذا بلو أقبر يمه أنا نعوب هذا بلو أقبر يمه بيني أحد جنين شمونت أسران شعات يقدر ده حركة قدامي ملأخت يوحنس قدامي ملأخت يوحنس سمعي قدامي ملأخت يوحنس يبلا الله أبو حاتيات يلن حاتيات قبر كاب ديابلوسي حاتيات زي بلو حاتيات زي قبر تايدا غير أبزبانو حاتيات يتسكيمو إساياس معرف حمسان سلسن قدر شديس أبزبانو يتعينو أبسقو إنو كالو بيتروس قدامي بيتروس كالا أي معرف أبسقو أب أنشيت صورة أبزي تسكيمو بتأنسسا سر أبو لي كدان نتا أبس هز قبر السب كتتعرقو خلا تزا أبس سب حانتي أبر زي بالله قنشل يا مسمى خان كنا زخلا إلكا أبزا أنسسا زي أكبر يقول يزارب حاجاتنا أحلف نسان استسلا زخونة تتعرقو أبل علي أي تسكيبات نساي قبرتون قدامي بيتروس يبلك الله خلاي معرف زيان بيبخودي ازراشان بعت نحاتيات مويت ناس نسلك ما انت خنبر نسو بعلو نحاتياتنا ابسبو اب انچي تصرو بقص كاب سبسي بيرفكت هاي تتصبيو يا تبناي لو معنتي مخري قال الصبات انتي يبلو مسيلكا عبسب زغونه صبق نغير مشري كم زي عندنا موديلات تخوينا يبلو مالتي حجي نفع خلص كم ديا حجي نتسب بيرفكت خولي تصبيو مالتي أبز عالم زي حوينا زي حجيهم قدمهم أبوتاتنا كلهم مالت كلها جيجاني رواي هذا جيجاني يقولوا إجزابير الله تعالى سلزي كافسة بيرفكت هاي تتصبي يا مولا تكونا نحنا مولا تكونا دخانة قدلو صلنا على الزرار بانني حسبنا مقلاسي يا أو عالم مولو زبها السب يلا هذا ملك عنيا دس دبلود تريوش مولو اندابلكاس لب غودلو عشات صنح حدا خا ابيت لبونا ابيت قلعنا ابيت قلقل اندابلكا خا قال شجر كا صنحو تردمني ابيوت كل صبر اصل خالناتو دخمالو سلاذ كاسه بيرفكشن عين تصبر بقى كابت 100 80 تصبق ترينالو بقى نقبلو اتن 10% قلقل دخامو ين سب سلا دخونه يقلقل إلنا كنحلف يقبأنا مالتي تدري كوينو نسب بيرفكت أي تصبيو وأنا بتعمل جرمني قال سواتي بقى بكل فتسون كتكوني دليها إذا أمو ديكال سبات من دينا سمعت لنا ندكم نخورين حرق يا زي تدني زرباخ نزارب نخل بسمعت سلازي تدقد سنتايو أكلسي كابت دزاروبوسي كندي جيجا إلكا جمجم توصل ماتي شعو زبزح تقنع نحكو إنه مكان إنتي واحد جيجاتات سب سلازخوني إلكا شرقي تحلف مالتي سلازي زوم نسب بيرفكت خون تتصبيو بك أبو كل فتصم أي كأني أي نبرن ونكدم كلهم إيفن عم تحفكم سلو أبوتات أم صايو كلهم يقاقين يرون إيتروس تبلكا إذن سب قريسو نيسوس كريستوس كحيدوا يا كندنا نحن لهم عم تحفكم سلو وراتهم إمنة أبوتات يدو لك أرنو يلي نايم ترت أرمن فستنا وراهم يرون كان بعد توماس أي أمن يسوس كي تقلت سيلهم من ما تسب قدولون دخامنا لهم ولا هواري باولوس قدولون يرو دخام يرو بدخامة يترى إذا مكحمش من يرو حجي كل سبنا تقدولون لهم أو كده كم زين إحنا سواتي فوليات فترة وكا قال يكونا سواتينا ترجعنا يا ስለዚህ ካብ ሰብ ፐርፌክት ኣይትፀበዩ ኣይነበረን ኣይህሉን ኣይክህሉን ይኸዓ ማለት እዩ ኩሉ ሰብ ናቱ ድኻለ ጎደሎ ኣለዎ ስለዚ እስኻ ንስኺ ክንርኢ ዘለና ነተን 5% ጌጋ ወይ ድማ ድኻም ናይቲ ሰብ ዘይኮና ክንርኢ ዘለና ነቲ 95 ሚእታዊ ፅቡቕ ነገሩ ንዑ ንጠምት ንፉዕ እንዲ ኮይኑ ብጣዕሚ ከም ዝኸለስ ከምዚኣ ክእላቶ ብኻ ብረዘር كم دخم إنه تقبل على بقصة سبي دخم قوني إذا بقى أملاخ يرضى إلك أنه تصورت كورون ويك أما خرون له من دعك تفرد وبتن 5% جيجاسي
نتديس عن حموشن إيتاي أيقبلوا يقرمك أين يصير نجار سبات نبهر فطرات نيجاتيف كوينا بقى نيجاتيف هذا ساعات زي حاجة كنا يبلين يبرر له مش زينا أرقص أيكوني حتى أي طوري أقول زينا يدخل ودي سبات كل زي ودكتنا يسوينا أنا وري ودكتنا يسوينا أنا جوح أمبر ما تتصبق عين الجوح نقرن دولنا أنا ولا بزنا من فساو قد أجله الله قد تقوم لهم سبات جل زنبورو بقول الدخام من حرت رخيبهم ويا بحكي أتوري قوم جله هذا صنع ينقرهم دمس سبيلهم وبا إزاس أجل قال الله خلص كم زجيرو إزاس كم زجيرو بيتعمل كرمك سبب اللي خفتنا كلن ودق أي كلن حتى يتكسر كلن سيطان كجاجي قال أي كلن بكا تتصفوا زغبر زنبورة خدا أي ذكرني أنا ما رأيت قرمني بجاهم بوزيتيف حسبوا كابسة بيرفكت أي تصب زي عملكم لدي نحابش علم مخان سنفناي نزي دفار زخونه حزبي نزا عمصኛ زخونه ولدو تحت مخان አይዋጽኝ ይብለካሉ አይዋጽኝ አፎም ምትሓዞም ጽቡቅ ስለ ዝኾነ ይዛረባሉ አፍካ ከተሐዘካ ጽቡቅ ገ دايما دايله ድማ ብዛዕባ ዕሽር ከመህር የለንቀነ دايما دايله ማአስ ግዚኡ ከም ዝኾነ ይፈልጥ ብዛዕባ አገልግሎት ደጊመ ከመህር كسع نز بلو كابيت أملاخ بوتا أخ ساعة تحز زنا حسين لهم أيكونكم تنقيق أسمع تنقيق اسمع እንዳትፈሩ ለየትኛውም ጴንጤ ነው ወንጌልን ያስተካያሉ ለየትኛውም ጴንጤ ማንንም ይሁን ማን ደህንነት የተፈጸመች የባለፈው የዛሬ የምትመጣ ኃጢአት በኢየሱስ ላይ እንደተጣለች ሳትፈራ ንገረው አትሸቅጡ በኢየሱስ ላይ የወደቀው የባለፈው የዛሬው የሚመጣው ኃጢአት በደል መተላለፍ በሙሉ ነው ከዚህ በኋላ ያለው የመዳን ንስሐ አይደለም ንስሐ ሁለት አይነት ስለሆነ የመዳን ንስሐ ወይም ጌታኛ ሀገር ላይ ጌታን መቀበል የሚባለው በህይወት ዘመን ስንቴ የምትፈጽመው አቤት አንዴ ነው የምትፈጽመው ጌታን ስንቴ ነው የምትቀበሉት አበበ በጌታ ነበረ ያገለገለ ነበር ወይ በጌታ ቤት ቆየ ከዛ በኋላ ትንሽ ከቸርች ያመት ረፍት ወሰደ አስቴር አወቀን ሲያዳምጥ ቆየ አላዋጣ ስትለው መጣ ጌታን ይቀበላል አይቀበልም ይቀበላል የመዳን ንስሐ ወይንም ሐዋርያ ሥራ 2 ላይ ያለው እንድን ዘንድ ምን እናርግ ንስሐ ገቡ የተባለው እሱ ማለት ነው የመዳን ንስሐ በጴንጤ ቋንቋ ጌታን መቀበል የሚባለው ስንቴ ነው አንዴ ነው የምትቀበል ሄደ በመጣ ቁጥር ጌታን አትቀበል የመዳን ንስሐ ነው የመዳን ንስሐ ውጤቱ የዘላለም ሕይወት ለማግኘት ለመዳን የቀረው የብረት ንስሐ ነው ፌሎሺፕ ማደስ ነው ከቤተ ክርስቲያን ጋር በጎንዮሽ እንደገና ደግሞ ከእግዚአብሔር ካሉ በረከቶች ጥቅማ ጥቅሞች የምናገኘው ነው እሱኛው ንስሐ ደግሞ ተሰብስቦ ማልቀስ ነው አሜን ማልቀስ ነው ነው እውነተኛ ንስሐ ጸጸት የሌለበት ድርጊት ነው ኃጢአት ማለት ስፍራን መሳት ወይንም ሚሲንግ ማርክ ነው አይደል ማርክን መሳት ከሆነ ንስሐ ማለት ወደ ማርክ መመለስ ማለት ቋይር ነበር ከዛ የት እንደሆነ ሄድክ ስትመጣ ማለት እዛው ያለህበት ቦታ ሆነ ማልቀስ አይደለም ንስሐ እኔ እኮ ድሮ ቋይር ነበር እንዴት ያለ አገልጋይ ነበር ዛሬ እዚህ ቦታ ምናምን አይደለም እንደዛኛው ልጅ ቀጥታ መምጣት ነው ወደዚህ መምጣትና ቦታ መያዝ ነው አሁን ዘና ፈታ ብለ ከሆነ ካልሆነ ያኛ አማራጭ ይዛሉ የምትልበት ሰዓት ድሮ ነው አሁን የለም እያንዳንዷ ደቂቃ ወሳኝ እንደሆነ ሲነግራችሁ ፈልጋለሁ ስለዚህ ሰዓቱ እንደደረሰ ወቅ በምን ለወቅ ቅዱስ ቃሉ ፍጥረት ነገስታት ባህር ሰማይ ይነግራልና ስለዚህ ቤትህን አሰናዳ ለመወሰድ ለመነጠቅ ወይም የመጨረሻው አምላክን ፊት ለማየት ተዘጋጅ ሰዓቱ አልቋል ሁለት ስፍራህን ለይ ስፍራ በምድሪት ከጌታ ጋር ተናበህ እንጂ ከቸርች እሺ አንዱ ቸርች ስትቀይር ጓደኛ ለመልመድ 1 አመት ይፈጅብሃል ስትጋጭ ሌላ ቸርች ሄድክ 2 አመት ይፈጅብሃል እንዲሁ በሙከራ አለቀ እኮ ዘመን ቸርች አትቀይሩ ማለት አይደለም ግን ስፍራ ስትቀይርም ከጊዜ እየቀነስክ ነው ጌታ ካላለህ በቀር በጣም ወሳኝ ነው ይሄ ምሪት ያስፈልጋል 3 ካደናቃፊዎች ተጠበቅ ከሰዎች ተጠበቅ
ልብን አትጣልባቸው፣ ዞር በል። በቃ በጥቃቅን ነገር አይጫኑብህ። ኬዝ ስተዲ ዞር በል የሚለው ሰው አለ ይመስለኛል። ልጸልይላችሁ ፈልጋለሁ። ትንቢታዊ መልእክት አለኝ በዚህ ጉባኤ። እንጸልያለን። ለአንድ ሰው ልጄ ሆይ ይልሻል እግዚአብሔር በእውነት በደለሽ ሰው እጮኛሽ ካደሽ በዛ እርድ ብናልሽ እንዴ ላላ አርጊው እናትሽ ሞታ ለቅሶ አልደረሰም አታስቢው። ብር ወስዶ ካደሽ እንዴ በቃ አታስቢው። እሱን ነገር ሁሉ ሊያልቅ ነው። ልጄ ሆይ ሰዓቱ እንደደረሰ እወቂ የሚላት ሴት የሚለው ወንድ አለ። አንተ ከምታስበው በላይ ሰዓቱ ቀርቧል። ይሄን ጊዜ ወደ ኢየሩሳሌም ለመገስገስ ተጠቀመበት። አንተም ወደ ኢየሱስ ገስግስበታ። ያንተ ኢየሩሳሌም ኢየሱስ ነው። አዲሲቷ ኢየሩሳሌም ነች። ጊዜህን በሙሉ አጠንፍፈህ ወደ አዲሲቱ ታላቅ የትንቢት ኮንፈረንስ ይባልና የመጽሐፍ ቅዱስ ትምህርት ቢባል ሁለት ድንኳን ቢጣል በቀኝና በግራ ወዴት የምትሄዱ ይመስላችኋል? አሎስቲ እኔ አሁን አዲስ ክርስቲያን አይደለም፣ መሪ ነኝ፣ አገልጋይ ነኝ። አሁን እንዴት እስቲ እንደው ምን ይባላል? አሁን እንደው ከመጽሐፍ ቅዱስ እግዚአብሔር ቃል ትምህርት አሁን ያን መረጠ ተብዬ እንደው ተዘብት ላይ ልወድቅ አይደለም ተብላችሁ በግድ ተጨምድዳችሁ ካልሆነ በስተቀር በእውነት ውስጥ ልባችሁ አይከጅልም። ምን ይሆን እዛ? ምን ይሆን የሚሰራው? ምን ይፈጠር ይሆን? ቢያንስ ያዋጣናል። እግዚአብሔር ቃል ያዋጣናል። መጽሐፍ ምን ይላል? ትንቢት ምን ይሆናል? እውቀት ይቀራል። የማይሻር የማይቀር የማያረጅ የማይለወጥ የማይጎድለው መልእክት የማያጣ ለዚች ወጣት መልእክት አለው፣ ለእህቴ መልእክት አለው፣ ለእኔ መልእክት አለው፣ ለአባት እናቶች መልእክት አለ፣ ለሕፃናት መልእክት አለ፣ ለነገስታት መልእክት አለ፣ ለካህናት ለነቢያት መልእክት አለው። የእግዚአብሔር ቃል ለሁሉ የበሰለ የተቀመመ ምግብ ያለው የከበረ መጽሐፍ በምሳሌ መጽሐፍ እንደተጻፈ በእውቀት የከበረ ለሚጠይቅ ሁሉ መልስ መስጠት ይቻል ዘንድ በውስጥ ለሚፈጠር ጥያቄ ከውጭ ለሚመጣ ጥያቄ ሁሉ መልስ መስጠት ይቻል ዘንድ በእውቀት የከበረ ነገር አልጻፍኩልህ? ምን ጥያቄ ነው። መልሱ ምንድነው? ይቅር በለኝ። መጽሐፍ ጽፈህልኝ ነበር፣ እኔ ላነባው አልተጋሁም ወይም ልማረው ጊዜ አልሰጠሁም እንጂ ካልሆነ በስተቀር ሌላ መልስ የለንም። ስለዚህ አንብቡ የእግዚአብሔርን ቃል። አሜን ነው ወገኖቼ። ናይሰብ ፍቅሪ ክለዋወጥ ናትካ ግና አይልወጥዩ ናይሰብ ፍቅሪ እወኽ ውዳእ ናትካ ግና አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናይሰብ ፍቅሪ ክለዋወጥ ናትካ ግና አይልወጥንዩ ናይሰብ ፍቅሪ እወኽ ውዳእ ናትካ ግና አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ ናትካ ፍቅሪ አይውዳእንዩ አይውዳእኒ ፍቅርኻ ኢየሱስ ንጽላቱ ዘፍቅር ጎይታ ኣይተረኽበን ወኸማኻ ምስ ድኻምካ ዝሽከመካ
من الذي يسوس كماخا عمكرا يخون أبرهوا زي تلوت نسخايخا زي كأل يلنا بخا كله نجر قليل ونعخا بفقرغا تقريبه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه بفقرغ تقريمه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه نايس فقري كل واود ناتكا جنا اي لوطنيو نايس فقري وخودا ناتكا جنا اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو عقوبي خان ذجنقو متقلي خان زدخمو سبز نبر بمحرتكايو ناتكا فقرس اي ودانيو بحري خاسيف ليز بليو ويتا يسوس سرحكا قروميو كسعبكاين حوارو زحشنس مسخايو بفقرغا تقريمه بمحرتكا تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه بفقرغ تقريمه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه نايس فقري كل واود ناتكا جنا اي لوطنيو نايس فقري وخودا ناتكا جنا اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو اي ودانيو فقر يسوس بخونتات زيت لواوت بسرحك زيت تعاس اي تدقس اي تتاخس نحال وانا كل جزيت تتكه زي تخصص بحلوفنا كنرحلك تقربنا رفوليو تفقرخا اي ترأين كم زناتك بفقرخا تقريمه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه بفقرغ تقريمه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه نايس فقري كل واود ناتكا جنا اي لوطنيو نايس فقري وخودا ناتكا جنا اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو ناتكا فقري اي ودانيو سناي خاصناي بحكي كل جزي تتمت بفقري نشكورات تحلي تقلي ويتا يسوس فقري خاب حكي نزحزنو تسفات هبوم بمحرتك عبيتك تنبروم نزودقو تنسقوم بتسقاخا تعبيوم تنبروم بفقرغا تقريمه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه بفقرغ تقريمه بمحرتك تدنيقه املغك تمسيته بسرحك تحكويسه نايس فقري كل واود
ناتكا جنا هاي لوطني نايس فقري اوخ ودع ناتكا جنا اي ودعني ناتكا فقري اي ودعني ناتكا فقري اي ودعني ناتكا فقري اي ودعني ناتكا فقري اي ودعني